اڄڪلهه مديني ويندو موٽڻ تي دل ڪونه چوندي آ، پر جنهن حسين پنهنجي زندگي جا ڏهاڙا وقف ڪيا آهن، ان حسين جنهن وقت ۾ مدينو ڇڏيو هوندو، ڇا ان جي دل تي گذريو هوندو؟ مصطفيٰ جي روضي ۾ حسين پاڪ اچي ڪري عرض ڪيا، نانا سائين ڪوفين جا خط پيا اچن. تنهنجو وطن ڇڏيان پيو، تنهنجي وطن کي الوداع پيو ڪيان. دعائن جي ضرورت آ نانا ڪربل کي وسائڻ، ڪم منهنجو سر نيزي تي ڌڙ، ڪربل ۾ قرآن ٻڌائڻ، ڪم منهنجو. سبحان الله. دعا ڪجان. مديني ۾ مصطفيٰ کان ٿو موڪلائي، جنت البقيع ۾ اما فاطمة الزهرا کان ٿو موڪلائي، دلبر ابا حسن کان ٿو موڪلائي ۽ رات جي وقت ۾ منهنجي سهڻي حسين پنهنجي مختصر قافلي کي مديني مان الوداع ڪري مڪي مڪرمه ڏانهن روانا ٿيا آهن. مڪي پاڪ ۾ چون ٿا، مڪو به امن جو شهر آ، الله جي ذات بابرڪات مڪي کي به عزت ۽ شرف عطا ڪيو آ، مديني کي ڇڏي مڪي پاڪ م آيو آ، هاڻي مڪي پاڪ ۾ جو آيو سهڻي حسين شعبان جو مهينو به اتي گذاريو آ، رمضان جو مهينو به اتي گذاريو آ، شوال جو مهينو به اتي گذاريو آ، ذوالقعد جو مهينو به اتي گذاريو آ، ذوالحج جا ڏهه ڏهاڙا به سهڻي حسين مڪي پاڪ ۾ گذاريا هن، پر جيئن ئي سهڻو حسين مڪي ۾ آيو آ ته ڪوفي وارن جا خط اچي پهتا. ڀٽائي سائين فرمايو فرمائي ٿو ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله خدا جو نالو اٿئي اچ فرمائي ٿو ڪوفين ڪاغذ لکيو وجهي وچ الله اسين تابع تنهنجا تون اسان جو شاهه هيڪر هيڏي آ ته تخت تابع تنهنجي. ڪوفي وارن جا خط مديني مان مصطفيٰ جي ٻچي الوداع ڪري مڪي ۾ آيو، اتي به صبر آ. هاڻي مڪي کي حبيبن ڪريمن جو ٻچو ڇڏي ٿو، پوء به صبر آ. ڪربلا جي ميدان مان آيو آ، اتي به صبر آ. ٻي تاريخ پهتو آ، صبر آ. ستين تاريخ تي پاڻي بند ٿيو، صبر آ. اٺين، نائين، ڏهين پاڻي بند آ، صبر آ. ڏهين جي رات ٿي آ، پنهنجي ٻچن کي مصطفيٰ ڪريم جي پياري نصيحتون ۽ وصيتون ڪيون هن، صبر جون نصيحتون هن ۽ الله جي شڪر جون نصيحتون ۽ وصيتون آهن. ڏهين جي رات گذري آ، ڏهين جو ڏينهن ٿيو آ، جنگ جو ميدان گرم ٿيو آ، مصطفيٰ ڪريم جي ٻچي امام عالي مقام پنهنجي ساٿين سميت قرباني پيش ڪئي آ، 72 شهيد ٿي ويا، مصطفيٰ جا پنهنجا ٻچا، مصطفيٰ ڪريم جي ٻچي حسين جا پنهنجا ٻچا قربان ٿي ويا، علي اڪبر کان علي اصغر تائين، قاسم کان عباس تائين سڀ قربان ٿي ٿا وڃن، پر زبان تي صبر آ، خدا جو شڪر آ، صبر جي نصيحت آ، امام عالي مقام سر رب جي نالي تي قربان ڪيو آ، صبر آ، رب ٿو فرمائي والذين صبروا ابتغاء وجه ربهم اهي ٻانها جيڪي مون رب جي رضا جي خاطر صبر اختيار ڪندا آهن، صبر اختيار ڪندا آهن، مان خدا اجر ڏيندو آهيان، انما يوفي الصابرون اجرهم بغير حساب. جيڪي صبر اختيار ڪندا آهن، خدا ٿو فرمائي انهن کي بي حساب اجر ملندو آهي. ۽ ٻي جاء تي الله ٿو فرمائي ان الله مع الصابرين جيڪي صبر ڪندا آهن تن سان الله گڏ هوندو آهي. صبر جو اهو نتيجو ۽ ڦل خدا ٿو عطا فرمائي. ۽ ٻيو الله ٿو فرمائي واقاموا الصلاة جيڪي نماز قائم ٿا ڪن. حسين پاڪ جي ڪربلا جي واقعي کي ڏسو. مديني واري زندگي ڏسو. مديني کان مڪي ۾ آيا زندگي پڙهو، مڪي کي ڇڏي ڪربلا جي ميدان ۾ آيا سفر کي پڙهو، ڪربلا جي ميدان ۾ جيئن امام عالي مقام آيا نماز ئي نماز آ، ڏهين جي رات نماز آ، ڏهين جي ڏينهن ۾ جنهن وقت ۾ سڀ شهيد ٿي ويا آهن، امام عالي مقام جي شهادت جو وقت قريب اچي ويو آ، شمر مٿان آهي، امام عالي مقام تون فرمايو شمرا خبر اٿئي ڏينهن ڇا جو آ؟ سائين جمعي جو ڏهاڙو آ، ماڻهو ڇا ڪندا هوندا؟ سائين نماز پڙهندا هوندا. حسين ٿو فرمائي ٿو شمرا هٽي پري ٿي وڃ، جيڪي اسان وٽان دين سکيا سي نماز پڙهن ۽ مان مصطفيٰ جو ٻچو نماز پڙهان ڳالهه ٺهي ڪانه ٿي ڪا، مان به پنهنجي رب کي سر سجدي ۾ ڏئي ڏيکاريندس. اس ڪي همت پر علي شير خدا ڪو ناز هي. چئو سبحان الله. اس ڪي همت پر علي شير خدا ڪو ناز هي. اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز هي. سبحان الله سبحان الله. سجدي تو سب ني ڪيي اس ڪا نيا انداز هي. تون به سجدو ڪرين مان به سجدو ڪيان ٻيو به ڪو سجدو ڪري پر قربان حسين جي سجدي تان چي ٿو سجدي تو سب ني ڪيي اس ڪا نيا انداز هي سجدي تو سب ني ڪيي اس ڪا نيا انداز هي اس ني وو سجده ڪيا جس پر خدا ڪو ناز هي. سبحان الله. ڪٿي ٿو سجدو ڪري نه مسجد ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سائي ۾. سبحان الله. ڪٿي مسجد ۾ نه. ڪعبة الله ۾ نه، گهر ۾ نه، ڪٿي ٿو سجدو ڪري؟ چئي ٿو نه مسجد ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سائي ۾، نه مسجد ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سائي ۾، نماز عشق ادا هوتي هي تلوارون ڪي سائي ۾. حسين جان ڏني، ٻچن جي قرباني ڏني، علي اصغر کي قربان ڪرايو، علي اڪبر جوان ٻچي کي قربان ڪيو، قاسم جهڙي گهوٽ کي قربان ڪرايو، عباس علمبردار کي قربان ڪرايو، پنهنجي پيارن ٻچن عون و محمد کي، پنهنجي ڀاڻيجن کي قربان ڪرايو آ، 72 ساٿين کي الله جي نالي تي قربان ڪرايو آ، پر صبر ئي صبر آ ۽ نماز جي تلقين آ، نماز ئي نماز آ، حسين عالي مقام سجدي ۾ الله جي راهه ۾ سر ڏنو آ. اي ڪربلا ڪي خاڪ اس احسان ڪو نه ڀول. او ڪربلا سهڻي حسين جي احسان کي ڀلائجان نه، حسين جي احسان کي وسارجان نه. اي ڪربلا ڪي خاڪ اس احسان ڪو نه ڀول. تڙپي هي تجھ پي لاش جگر گوش بتول. اسلام ڪي لهو سي تيري پياس بجھ گئي. تڙپي هي تجھ پي لاش جگر گوش بتول. سبحان الله. الله ٿو فرمائي والذين صبروا اهي ماڻهو جن صبر اختيار ڪيو الله جي رضا جي خاطر واقاموا الصلاة ۽ نماز کي قائم ڪري ڏيکاريائون. سر نيزي تي آ، ڌڙ ڪربلا جي ميدان ۾ آ، قرآن زبان تي آ، سر ۾ مصطفيٰ جو ٻچو سجدو سجدي ۾ الله جي راهه ۾ سر ٿو ڏي پيو. ٻي وصف آ ۽ ٽين وصف آ وانفقوا مما رزقناهم سرا وعلانية مصطفيٰ ڪريم جا پيارا الله جي راهه ۾ خيرات ڪندا. جيڪو سندن دروازي تي ايندو، خالي ڪونه موٽندو. در اهڙو آ، ان در تي جيڪو ايندو، خالي ڪونه موٽندو. الله الله نبي ڪا گهرانا يه گهرانا ورا الورا هي اس ۾ حسنين ۽ فاطمه هي اس گهراني ۾ مشڪل ڪشا هي. چئو سبحان الله. اس ۾ حسنين ۽ فاطمه هي اس گهراني ۾ مشڪل ڪشا هي. ڪعبه عشق ڪا هون نمازي مين هون ان ڪي عنايت پي راضي ميري مرقد پي لکنا يو ڪاتب پنجتن ڪا يي ادنا گدا هي ميري مرقد پي لکنا يو ڪاتب پنجتن ڪا يي ادنا گدا هي صلي الله. يا رسول الله وسلم عليك يا حبيب.